السلام عليكم مشاهدينا الاعزاء، مرحبا بكم في لاشين مات انفورماتيك. اذا كنتوا اول مره كتشوفوا لاشين ما تنساوش تابوناو وتفعلوا الجرس باش بيان سور يوصلكم الجديد. مرحبا بكم في لا بروميير فيديو اللي غادي تكون سو فورم دون انتروداكسيون، غادي نبريزونطو فيها لاشين اي لو كونتوني اللي غادي يكون فيها افيك بيان سور اون بتيت انتروداكسيون على لانفورماتيك. دونك بقاو معنا. Alors كيفما كنعرفوا كاملين بلي غراس aux sciences l'humanitaire فات واحد لو ديفلوبمون كي تري امبورطون. وفاش كنرجعوا لو كور ديال هاد لي سيونس كنلقاو جوج ديال لي نوسيون كي سون تري امبورطون، كاين لي ماتيماتيك و لانفورماتيك. كيفما كنقولوا بلي هادو دو ماتيير كيكونوا ادوري بار سيغتان و ديتيستي بار دوطر، يعني ساشون لانتيغي ديال كل واحد، وكنلقاو دي ليان تري انتيم خصوصا ما بين هاد لي جوج ديال لي نوسيون. Alors pour la première notion اللي هي l'informatique شكنقصدو بها هو واحد domaine d'activité اللي كيكون purement scientifique, technique ou industriel. L'objectif principal من هاد la science هو le traitement automatique de l'information. فاش كنسمعو le mot automatique, donc directement on a besoin d'une machine باش نديرو هاد le traitement. ولا moyen باش نديرو هاد le traitement souhaité, donc on a besoin des programmes informatiques. هاد لي بروغرام انفورماتيك كيتيكزيكوتاو دون دي ماشين اللي يقدروا يكونوا سوا دي سيستيم امباركي سوا دي اورديناتور دي روبو اكسيتيرا. alors pour la deuxième science اللي هي les mathématiques هما un ensemble de connaissances abstraites، يعني مجموعه من المعرفه اللي كتكون مجرده كتكون ريزولطونت ديال واحد لي كونيسونس لوجيك. هاد لي كونيسونس نقدروا نابليكيوهم على بزاف ديال لي زوبجي، par exemple على les nombres على les formes les structures les transformations etc. وكاين بزاف ديال لي برانش في هاد لي ماتيماتيك، par exemple كاين l'arithmétique كاين l'algèbre كاين l'analyse la géométrie la logique etc. ونقدروا نديفيزيو هاد لي ماتيماتيك على جوج ديال لي بارتي، كاين لي ماتيماتيك بور و لي ماتيماتيك ابليكي. من بعد ما تعرفنا على لانتيغي ديال هاد لاشين نقدروا نشوفوا دابا سي كوا اي بوركوا لانفورماتيك. الوغ لانفورماتيك هي واحد لو مو اللي بان من بعد ما دمجنا لي دو مو سويفون انفورماسيون اي اوتوماتيك. انفورماسيون c'est-à-dire notre donnée ou bien notre information, et automatique c'est la méthode de traiter ces informations. وهادشي علاش بانت لانفورماتيك باش نقدروا نتريتيو لي زانفورماسيون ديالنا اوتوماتيكمون ونربحوا لو طون او نتفاداو يكونوا عندنا دي زيرور بارابور بيان سور لا ميثود مانيوال اللي خاصها بزاف ديال لو طون وتيكون فيها بزاف ديال لي فوت، سورتو الا كان عندنا دي باز دوني كبار بزاف، c'est-à-dire عندنا دي غران باز دوني ou bien des big data. Donc on peut résumer la définition de l'informatique comme suit. L'informatique c'est une science qui nous permet de traiter automatiquement les informations. دونك دابا فهمنا اشنو تنقصدوا بالانفورماتيك ونقدروا ندوزو لي دومين دابليكاسيون، سيتادير فين تنستعملوا او بيان فين تنحتاجوا الانفورماتيك. Alors concernant les domaines d'application de l'informatique, كنلاحظوا بلي le traitement de l'information s'appliquant à tous les domaines d'activité. يعني في chaque domaine كنكونوا ديما محتاجين des outils automatiques et informatiques pour mieux gérer ou stocker nos données. نقدروا نهضروا على ce qu'on appelle l'informatique médicale lorsqu'il s'agit par exemple des outils informatiques qui sont utilisés pour les diagnostics. هنا on parle de l'informatique scientifique. Ou bien نقدروا نهضروا على l'informatique bancaire lorsqu'il s'agira des systèmes d'information et de gestion et de la conception. هنا كيكون عندنا ce qu'on appelle l'informatique scientifique et mathématique. ولا نقدروا نهضروا على l'informatique temps réel. نقدروا نسيتيو l'exemple de l'automatisation des salles de marché. دابا مني عرفنا فين تلقاو لانفورماتيك خاصنا نتعرفوا على لي زوتيل ديالها. دونك سي vous avez besoin de rédiger les rapports غادي تحتاج bien sûr les outils comme Word, LaTeX, PowerPoint. Si vous avez besoin de faire des calculs ou bien stockage des données غادي تحتاج l'Excel, l'SQL etc. Et bien sûr مني تسمع l'informatique directement تتفكر في la programmation ou bien les langages de programmation
comme Java, C, C++, Python. Et n'oubliez pas كاينين دي نوفيتي في الانفورماتيك تقدر تكون سمعتي بيهم او نو بحال ماشين ليرنينغ c'est-à-dire l'apprentissage automatique bien le cloud computing, big data, l'intelligence artificielle. Et dans notre chaîne, on va parler sur tout ça, Inch'Allah. وباش ما تفلت حتى فيديو qui peut être dans votre intérêt, n'oubliez pas de faire abonner et bien sûr تفعلوا الجرس باش توصلكم اي فيديو حطيناها. والسلام، نتلاقاو ان شاء الله في لا فيديو الجايه.